ناظرين ٽنڊو غلام حيدر ڀرسان حيدرآباد بدين روڊ تي ٽرڪ مان نوجوان مزدور اوچتو ڪرڻ ڪري فوت ٿي ويو. رپورٽر شاهنواز چانڊيو موجب ٽنڊو غلام حيدر ڀرسان حيدرآباد بدين روڊ تي متارو هوٽل بس اسٽاپ وٽ ٽرون جي ڀر ٽرڪ مان 24 ورهين جو نوجوان مزدور غلام حسين خاصخيلي اوچتو ڪري پيو جنهن ڪري نوجوان سخت زخمي ٿي پيو. زخمي نوجوان کي فوري طور ٽنڊو غلام حيدر اسپتال آندو ويو جتي زخمن جي سٽ نه سهندي هو فوت ٿي ويو. فوتي ٽنڊو غلام حيدر جي ڳوٺ گامائي خاصخيلي جو رهواسي هو. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत। बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बीना कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro. WhatsApp 03337078886, 033370251 6۔ Talib Hussain 03171310960۔